تشریف بیارید ایران، در مسابقات شرکت کنید. تیم‌های ایرانی خواهند اومد به پاکستان در مسابقات شرکت میکنن. ما اینو بگید بفرمایید. कहता है कि आप लोग आ जाए ईरान, मैं आप लोग का वेलकम करूंगा. जितने भी इवेंट वहाँ पे होते हैं आप लोग वहाँ पे आ जाओ. मैं ईरानी को यहाँ पे लाऊंगा. जितने भी इवेंट होंगे वो इधर आए इंशाअल्लाह. از طرف سازمان جهانی کیوکوشین-ریو من این اجازه رو دارم که هومبوی غرب آسیا رو تأسیس بکنم. هومبوی غرب آسیا تأسیس بشه، مستقل از هومبوی هست. ما هم یک سازماندهی برای خودمون خواهیم داشت. ما هم نفرات رو دعوت میکنیم که بیان برای آموزش از سرتاسر دنیا، کشورهای همسایه بیان پیش ما آموزش ببینن و برن. و این ضمن این که دوستی و مودت رو زیاد میکنه، انشالله حتما برای توسعه کسب و کار خودمون هم مناسب. कहता है कि मैं फेडरेशन से मुझे ये इजाज़त है कि मैं कहीं भी जा सकता हूँ. और मैं मकसद ये है कि हम लोग, मैं अगर जाऊँ तो मकसद ये है कि मैं वहाँ पे जितने भी यहाँ पे लोग हैं मैं कूशन को फ़रोग़ दूँ और दोस्त बनाऊँ. हम लोग दोस्त हैं, ना कि हम लोग एक उस पर बैठे होंगे कि आप ये हो मैं ये हूँ. समझ आ रही है? خیلی ممنونم. तशक्कुर.